الكل عندنا 3 جمعات قاعدين نحضروا فيه. Donc voilà، الحمد لله، نهدي الانتصار هذا قبل كل شيء تونس الكل من بني قردان حتى البنزرت، وفرحان برشا. ماتش صعيب امام فريق معناها كيما نقولوا عتيد، عنده عناصر جيدة خاصة في الهجوم. سي نبيل وناس كل معناها نشوفوا اللي في تونس الكل قاعدين يتفرجوا على الماتش، يظهر لي مغرومين برشا بالكره. نحن توانسة يشاهدوا في انسان تونسي يلعب في فريق كبير ويلعب في ال Champions League، فخر ليلي اني اللي ان شاء الله نكمل نورهم، وان شاء الله نكمل نعطي كل من عندي باش ما نخيبش الظن نتاعهم، ونشكر الناس الكل. وان شاء الله في تونس ديما نحب حاجة بركه، ان شاء الله stabilité، وربي يوفقنا، وان شاء الله نكونوا ديما فرحانين وكاو. ان شاء الله احنا نوعدوك بشيء كبير على بين سبورتس، توعدنا انك تفتح لنا الابواب. avec بكل سرور. اذا انا نوعدك. اي ان شاء الله، مرحبا مرحبا. يعطيك الف الف عافيه، بارك الله فيك. اذا من تونس الى المغرب.